نحمده ونصلي علي رسوله الڪريم ناظرين ڪرام اسين سڀ مسلمان آهيون ۽ ڇا هڪ مسلمان جي لاء هيء شيء جائز آ ته هو ڪنهن به غير مسلم کي غير مسلمان چاهي هو اهل ڪتاب هجي يا ٻيو ڪوئي ان کي انهن جي مذهبي تهوار يا انهن جي عيدن تي انهن کي مبارڪباد يا وڌائي ڏئي سگهي ٿو؟ هي هڪڙو اهڙو سوال آ جيڪو هر سال ڪئي ماڻهو پڇندا آهن. ان جي ضرورت ان ڪري ڇو ته مسلمان انهن ڏينهن ۾ اهي سمجهندا آهن ته هي هڪڙو انسانيت جو حق آ ته انهن کي وڌائي ڏني وڃي ته ان جو جواب سمجهڻ جي لاء اسان کي اسلام جي عقيدي کي سمجهڻ ضروري آ ته اسان جي ۽ انهن جي عقائد ۾ ڇا بنيادي فرق آ ته انهن جو دعوو آ ڪرسمس ۾ ميري ڪرسمس چوندا آهن ته هو هن ڳالهه جي گواهي ڏيندا آهن ته الله تبارڪ و تعالي نعوذ بالله پٽ کي پيدا ڪيو آ يعني ان جو پٽ پيدا ٿيو. اسلام ان جي باري ۾ جيڪو تعريف ڏئي ٿو، جيڪو تعليم ڏئي ٿو اها اها آهي. لم يلد ولم يولد ولم يڪن له ڪفوا احد. نه ڪنهن کي ڄڻيو اٿس ۽ نه پاڻ ئي ڄڻيو ويو آهي ۽ نه وري ڪو سندس مٽ ثاني ئي آهي. اهو اسان جو بنيادي جواب آ، فرق آ مسلمانن ۾ ۽ عيسائين ۾. ٻيو فرق اهو آ ته الله تبارڪ و تعاليٰ ڇا هن ڳالهه تي راضي آ ته ڪير هن ڳالهه جو پرچار ڪري ته مبارڪ هجي، ميري ڪرسمس، ته الله رب العالمين جو پٽ نعوذ بالله پيدا ٿيو 25 ڊسمبر تي. الله تبارڪ و تعاليٰ هن جي وضاحت سورة مريم ۾ فرمائي ٿو. وقالوا اتخذ الرحمن ولدا. هو چون ٿا ته رحمان ڪنهن کي پٽ بڻايو آهي. پوء الله رب العالمين چوي ٿو. لقد جئتم شيئا ادا تڪاد السماوات يتفطرن منه وتنشق الارض وتخر الجبال هدا ان دعوا للرحمٰن ولدا. ڪهڙي نه واهيات ڳالهه ٺاهي آيا آهيو، اجهو ٿا آسمان ڦاٽي پون، زمين ڏري پوي ۽ جبل ڀري ڪري پون، ان ڳالهه تي ته رحمان لاء کڻي اولاد هئڻ جي دعويٰ ڪئي اٿن. الله تبارڪ و تعاليٰ هن جي سنگيني ٻڌائڻ جي لاء مثال ڏني آهي، تڪاد السماوات يتفطرن ته هن ڳالهه کي ٻڌي ڪري قريب آ، ويجهو آ، ته هي آسمان ڦاٽي پوي، يعني ايڏي خطرناڪ ڳالهه توهان ڪئي آ ته ويجهو آ ته هي آسمان ڦاٽي پوي، وتنشق الارض زمين جيڪا اها به ڦاٽي پئي، وتخر الجبال هدا ۽ پهاڙ جيڪي آهن اهي ريزا ريزا ٽڪڙا ٽڪڙا ٿي وڃن ته معنيٰ اهو آ ته اگر انهن شين کي احساس هجي ته توهان جيڪا ڳالهه ڪئي آ اهو ڪيڏو وڏو سنگين جرم آ رب العالمين جي صفت جي باري ۾ رب العالمين جي عزت جي باري ۾. اڄ اگر ڪير اسان ۾ اسان جي ماء يا پيء جي باري ۾ ڪو اهڙو ڪلمو ڳالهائي يا گار ڏي ڇا اسان ان کي دهرائينداسين؟ ڇا ان تي اسان چونداسين ته توهان کي مبارڪ هجي ته توهان منهنجي والد کي يا منهنجي والده جي باري ۾ اها ڳالهه چئي آ؟ هرگز نه. پوء الله رب العالمين جي باري ۾ اسان ڪيئن راضي ٿي سگهون ٿا ته ڪير انسان به، ڪا مخلوق به الله تبارڪ و تعالي جي ذات، ان جي صفت ۾ ڪا اهڙي خطرناڪ ڳالهه ڪري جنهن تي رب العالمين راضي ناهي. الله رب العالمين ڪڏهن به انسانن جي لاء ڪفر کي پسند نه ٿو ڪري. رب العالمين قرآن مجيد ۾ اسان جي لاء واضح پيغام ڏنو آهي، ولن ترضي عنڪ اليهود ولا النصاري حتي تتبع ملتهم ته اي مسلمانو! توهان کان ڪڏهن به عيسائي ۽ يهودي اهي جيڪي به غير مسلم آهن توهان سان ڪڏهن به راضي ڪونه ٿيندا جيسين تائين توهان انهن جي پيروي نه ڪيو، انهن جي دين کي اختيار نه ڪيو ته ڇا اسان هن ڳالهه جي لاء تيار ٿي ويا آهيون؟ ته اسان انهن جي دين کي پنهنجو مذهب ٺاهي ڇڏيون صرف انسانيت جي نالي تي، صرف محبت جي نالي تي ۽ پوء اسان کان پڇيو ويندو آهي ته هي به ته اسان کي مبارڪباد ڏيندا آهن رمضان جي عيد جي ته اسان جو سمپل ئي جواب آهي ته اسان کي توهان جي مبارڪباد نه کپي، اسان کي توهان جي هن ڳالهه تي محبت نه کپي ته اسان انهن جو مختصراً جواب ڏينداسين ته توهان جو اسلام قبول ڪرڻ اسان جي لاء مبارڪباد جو مستحق آ. ڇو؟ ڇا اسان دنيا ۾ صرف ان جي دل خوش ڪري الله وٽ خوشي سان پهچي سگهون ٿا؟ نه، اسلام ايڏو عظيم مذهب آ، اهو ڪنهن به انسان جي لاء باهه ۾ سڙڻ، جهنم ۾ وڃڻ قابل قبول نه ٿو سمجهي. ڇو؟ مسلمان جي دعوت، نبي ڪريم صلي الله عليه وسلم جي دعوت اها هئي ته اهو انسانن کي جهنم مان آزاد ڪرائن. رسول الله صلي الله عليه وسلم روئيندا هيا، انسانن جي لاء دعائون گهرندا هيا. ته اي الله انهن کي اسلام جي دعوت نصيب فرما، اسلام قبول ڪرڻ جي توفيق ڏي. اگر هي مسلمان ٿي ويندا ته هميشه جي لاء جهنم مان آزاد ٿي ويندا. پر جيڪڏهن اگر هي اسلام تي انهن جو اختتام نه ٿو ٿئي، اسلام ۾ داخل نه ٿا ٿين ته دنيا ۾ توهان انهن کي ڪيتري به خوشيون ڏيو، ڪيتري به محبت ڏيو، آخرت ۾ توهان انهن جي لاء ڪجهه به ڀلائي نه ٿا ڪري سگهو. ته اسان جي دعوت اها آهي، اسان جو اسان جي امت جي دعوت اها آهي ته اسان مسلمانن کي حقيقي ڪاميابي، حقيقي خوشي ڏيون جيڪا الله تبارڪ و تعالي مسلمانن کي ۽ قرآن مجيد ۾ رسول ڪريم صلي الله عليه وسلم جي ذريعي عطا ڪئي آهي، اها آهي اسلام جي دعوت. جيڪو انسان اسلام قبول ڪندو ان جي لاء عيد آ جيڪا الله ۽ ان جي رسول اسان کي ڏنيون آهن عيد الفطر جي صورت ۾، عيد الاضحيٰ جي صورت ۾، باقي جيڪي تهوار آهن جنهن ۾ ڪرسمس آ، ٻيا به اهڙا تهوار جيڪي پيور بنيادي عقيدي تي مبني آهن ته الله تبارڪ و تعاليٰ جي باري ۾ اهي ڪفري عقيدا انهن ۾ شامل آهن جنهن جي خلاف رسول ڪريم صلي الله عليه وسلم کي موڪليو ويو جنهن جي رد ۾ الله تبارڪ و تعاليٰ قرآن مجيد نازل ڪيو ته اسان مسلمان ان ڳالهه تي ڪيئن راضي ٿي سگهون ٿا جيڪا ڳالهه الله رب العالمين جي لاء انتهائي ناراضگي جو سبب آ. الله تبارڪ و تعاليٰ کان دعا آهي ته الله تعاليٰ اسان مسلمانن کي صحيح منهج، صحيح اسلام ۽ صحيح طريقي تي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي ۽ اسان جي غير مسلمن کي الله تبارڪ و تعاليٰ اها توفيق ڏي ته هو اسلام جي دعوت کي قبول ڪن تاڪه هو الله رب العالمين جي حقيقي توحيد، ان جي محبت ۽ ان جي نبين جي اطاعت ڪرڻ جو صحيح مصداق ٺهن. والسلام عليڪم ورحمة الله وبرڪاته. سبسڪرائيب ڪريو ۽ بيل آئيڪن تي ڪلڪ ڪريو ته جيئن اسان جي هر نئين ويڊيو جو نوٽيفڪيشن ملي.